ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. خىتاي ھۆكۈمىتى چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا تەھدىت سالماقتا. 2021-يىلى 1-ئاينىڭ 20-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، تۈركىيەدە ئوقۇۋاتقان ياكى ئىشلەۋاتقان ئۇيغۇرلار خىتاي ساقچىلىرىنىڭ تېلېفون سوراقلىرىغا ئۇچرىغان. ئۇندىن باشقا يەنە ئۆز تۇغقانلىرىنىڭ ئۈندىدار، تېلېفون ۋە كامېرا ئارقىلىق قىلغان سوراقلىرىغا جاۋاب بېرىشكە قىستالغانلىقى مەلۇم بولدى. ئۇلارنىڭ كامېرا ئېچىپ سۆزلىشىشكە قىستىغانلىقى ۋە ساقچىلارنىڭ سورىماقچى بولغانلىرى ئۆز تۇغقانلىرىنىڭ ئېغىزى ئارقىلىق سورىلىۋاتقانلىقى مەلۇم. بۇنداق ئىشلار 2-3 ئايدىن بېرى داۋام قىلىۋاتقان بولۇپ، كۆپ كىشىلەردە ئەندىشە ۋە غەم تۈپەيلىدىن پسىخىكىلىق مەسىلىلەر كۆرۈلۈشكە باشلىغان. بىر قىسىم كىشىلەر نەچچە يىلدىن بېرى كۆرۈشەلمىگەن ۋە ئالاقە قىلالمىغان تۇغقانلىرى توغرىسىدا ئازراق ئۇچۇرغا ئېرىشىپ، خۇشال بولۇشقا ئۈلگۈرمەيلا، پەردە ئارقىسىدىكى ۋەھىمىدىن قورقۇپ، نورمال ھاياتىغا تەسىر يەتكەن ۋە تۇغقانلىرىنىڭ بىخەتەرلىكىدىن تېخىمۇ تەشۋىشلەنگەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ پىلانى بويىچە، چەت ئەلدىكى تۇغقانلىرى بىلەن كۆرۈشۈۋاتقانلارنىڭ سۆزلىرىنىڭ كۆپ قىسمى قىزىل تەشۋىقات بولۇپ، تۇغقانلىرىغا ئۆز ئەھۋالىنىڭ بەك ياخشى ئىكەنلىكى سۆزلىنىدىكەن. مەسىلەن، نەچچە يىلدىن بېرى كۆرۈشەلمەي سېغىنىپ كەتكەنلىكى ۋە كومپارتىيىنىڭ ياخشىلىق قىلىپ كۆرۈشتۈرۈۋاتقانلىقى، شۇنداقلا ئۆزلىرىنىڭ بېيىپ كەتكەنلىكى بايان قىلىنىدىكەن. بۇ تۇغقانلار يەنە چەت ئەلدىكى تۇغقانلىرىنى كۆپ سوئاللارغا جاۋاب بېرىشكە قىستايدىكەن. خىزمەت، ئوقۇش ئۇچۇرى، تۇرۇشلۇق ئورۇن، كىرىم-چىقىم ئەھۋالى، ئاممىۋى تاراتقۇلاردىكى ھېسابى، ئىسمى قاتارلىقلارنى سورايدىكەن. خىتايدىكى ساقچىلار توختىماي تېلېفون قىلىپ ئۇچۇر سوراپ ۋە تۇغقانلىرى ئۇلارنىڭ قولىدا ئىكەنلىكىنى دەپ تەھدىت سالغان ئەھۋاللار بار ئىكەن. ئىگىلىنىشىچە، چەت ئەلدە تۇغقانلىرى بولغان ئۇيغۇرلار چەت ئەلدىكى تۇغقانلىرى بىلەن كۆرۈشۈش ياكى كۆرۈشتۈرۈش جەھەتتە تۈرلەرگە ئايرىلغان ئىكەن. ئۇلارنىڭ ئىچىدە بىمالال كۆرۈشەلەيدىغانلار ياكى كۆرۈشتۈرىدىغانلار ۋە قەتئىي كۆرۈشتۈرمەيدىغانلار بار ئىكەن. خىتاي ھۆكۈمىتى ۋەتەندىكى بىر قىسىم جايلاردا ئۇيغۇرچە كىتاب، ماتېرىيال تارقاتقان. 2021-يىلى 1-ئاينىڭ 20-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، شەرقىي تۈركىستاننىڭ بەزى جايلىرىدىكى بىر قىسىم ئائىلىلەرگە قايتىدىن ئۇيغۇرچە ماتېرىيال تارقىتىپ، ئوقۇشنى ۋەزىپە قىلغانلىقى مەلۇم. ئۇيغۇرلار ھازىر سىياسىي ئۆگىنىش ماتېرىياللىرى بىلەن باشقا كىتابلارنى بىللە كۆرەلەيدىكەن. بۇ كىتابلارنىڭ ئارىسىدا بىر قىسىم رومانلارمۇ بار ئىكەن. كىشىلەر بۇنىڭدىن ئۈمىدۋار بولۇپ، ئالدىمىزدا تەقدىرىمىزدە ئۆزگىرىش بولۇشى مۇمكىن دەپ قارايدىغانلىقى مەلۇم بولماقتا. ئىلگىرى ئۇيغۇرلارنىڭ ئۆيىدىكى ئۇيغۇرچە كىتابلار يىغىۋېلىنغانلىقى خەۋەر قىلىنغان ئىدى. خىتاي ھۆكۈمىتى قاتناش قائىدىسىگە خىلاپلىق قىلغان ئۇيغۇرلارنىمۇ لاگېرلارغا سولايدۇ. 2021-يىلى 1-ئاينىڭ 21-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، ھاراق ئىچىپ ماشىنا ھەيدىگەن دېيىلگەن بىر ئۇيغۇر ساقچى تەرىپىدىن تۇتۇلغاندىن كېيىن لاگېرغا يوللاپ بېرىلگەن بولۇپ، لاگېر ئاشخانىسىدا 3 ئاي ئىشقا سېلىنغان. مەلۇم بولۇشىچە، بۇنداق لاگېرلارنىڭ ئاشخانىسىدا ئىشلەيدىغانلارمۇ مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن تۇتۇلغان ئۇيغۇرلار ئىكەن. ئۇيغۇرلار ھەققىدە دۇنياۋى خەۋەرلەر. خىتاي جاسۇسلىرى ئافغانىستاندا ساختا ئۇيغۇر تېررورچىلىرى پەيدا قىلىشقا ئۇرۇندى. قەھرىتان قىش تورىنىڭ 14-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، ئافغانىستاندا ساختا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى قۇرماقچى بولغان 10 خىتاي جاسۇسى ئافغانىستان دائىرىلىرى تەرىپىدىن قولغا ئېلىنىپ، خىتايغا قوغلانغان. خەۋەردە كۆرسىتىلىشىچە، 10-دېكابىر ئافغانىستاندا قولغا ئېلىنغان 10 خىتاي جاسۇسى ئىچىدىكى لى ياڭكاڭ خىتاينىڭ يۇقىرى دەرىجىلىك ئاخبارات خادىمى دەپ قارالغان بولۇپ، ئۇنىڭ ئۆيىدىن قورال-ياراغ، ئوق-دورا ۋە زەھەرلىك چېكىملىكلەر تېپىلغان. ئافغان ھۆكۈمىتى تەرىپىدىن قولغا چۈشكەن بۇ خىتاي جاسۇسلىرى دەسلىۋىدە تالىبان بىلەن ئالاقە قىلغانلىقى ئۈچۈن ئەيىبلەنگەن بولسىمۇ، تەكشۈرۈشنىڭ داۋاملىشىشىغا ئەگىشىپ، بۇ خىتاي جاسۇسلىرىنىڭ ئەسلى مەقسىتىنىڭ ساختا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى قۇرماقچى بولغانلىقى ئوتتۇرىغا چىققان. خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى كۈچەيتىۋاتقانلىقى ئېلان قىلىندى. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ 15-يانۋاردىكى خەۋىرىدە دېيىلىشىچە، ئەنگلىيە پارلامېنت ئەزالىرى خىتاينىڭ خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدىكى بارلىق جايلاردا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى كۈچەيتىۋاتقانلىقىنى ئىلگىرى سۈرگەن. ئەنگلىيە كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ يېڭى دوكلاتىغا ئاساسلانغاندا، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى يېقىنقى 5 يىلدىن بېرى زور دەرىجىدە ناچارلاشقان بولۇپ، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقتىن تارتىپ، خوڭكوڭدىكى دېموكراتىيىنى رەھىمسىزلەرچە باستۇرۇشقا قەدەر يېڭى ۋاسىتىلەرنى قوللىنىپ، كۆزىتىش تېخنىكىسىنى تەرەققىي قىلدۇرۇش ئارقىلىق نازارەت قىلىشنى كۈچەيتكەن. دوكلات يەنە خىتاينىڭ شىزاڭدىكى باستۇرۇشنى كۈچەيتىۋاتقانلىقى ۋە خوڭكوڭ توغرىسىدا خىتاي-ئەنگلىيە بىرلەشمە خىتابنامىسىگە ئېغىر دەرىجىدە خىلاپلىق قىلغانلىقى تىلغا ئېلىنغان بولۇپ، خىتاينىڭ يەرلىك سىستېمىلىق كەڭ كۆلەملىك قىيناشلىرى كۆرسىتىپ بېرىلگەن. لاگېر شاھىدى گۈلباھار خاتىۋاجى لاگېر كەچۈرمىشلىرى ھەققىدە كىتاب يېزىپ نەشر قىلدۇردى. فرانسىيە 24 تورىنىڭ 16-يانۋاردىكى خەۋىرىدە دېيىلىشىچە، خىتاينىڭ جازا لاگېرىدا 3 يىلنى ئۆتكۈزگەن، خىتاينىڭ توزاق قۇرۇشى بىلەن فرانسىيەدىن خىتايغا قايتىپ قولغا ئېلىنىش، سوراققا تارتىلىش ۋە خورلىنىشقا ئۇچرىغان گۈلباھار خاتىۋاجى لاگېر كەچۈرمىشلىرى بايان قىلىنغان ئەسىرىنى فرانسىيەدە فرانسۇز تىلىدا ئېلان قىلغان. خەۋەردە دېيىلىشىچە، گۈلباھار خاتىۋاجى 2016-يىلى خىتايدىكى ئۆزى ئىلگىرى ئىشلىگەن شىركەتنىڭ پېنسىيەگە چىقىش رەسمىيىتىگە ئىمزا قويۇشنى كۈچلۈك تەلەپ قىلىشى بىلەن شەرقىي تۈركىستانغا قايتقان ۋە قولغا ئېلىنغان. 3 يىللىق جاپالىق تۇرمۇشتىن كېيىن خىتايدىن قۇتۇلۇپ، فرانسىيەدىكى ئائىلىسى بىلەن جەم بولغان گۈلباھار خانىم ئۆزىنىڭ يېڭىدىن فرانسۇزچە نەشردىن چىققان كىتابىدا خىتاينىڭ سوراققا تارتىش، قىيناش، ئاچ قويۇش، مېڭە يۇيۇش ۋە ئۆزى باشتىن كەچۈرگەن ياكى شاھىت بولغان مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش قاتارلىق رەزىل قىلمىشلىرىنى تەپسىلىي بايان قىلغان. ئەنگلىيە كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغۇچىلار بىلەن سودا كېلىشىمى ئىمزالىماسلىقى كېرەك. رويتېرس ئاگېنتلىقىنىڭ 17-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك راب ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىدىغان دۆلەتلەر بىلەن سودا قىلماسلىقى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئالدىنقى ھەپتە راب ئەنگلىيە شىركەتلىرىگە قارىتا يېڭى تۈزۈملەرنى يولغا قويۇپ، شەرقىي تۈركىستانغا مۇناسىۋەتلىك تاۋارلارنى سېتىۋېلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تىرىشىدىغانلىقىنى ئېيتقان. خەۋەردە يەنە بىر قىسىم ئەنگلىيە پارلامېنت ئەزالىرىنىڭمۇ پارلامېنتنىڭ يۇقىرى پالاتاسىدا ئىرقىي قىرغىنچىلىق بىلەن شۇغۇللىنىۋاتقان دۆلەتلەر بىلەن بولغان سودا كېلىشىمىنى توختىتىش ھوقۇقىنىڭ بېرىلىشى توغرىسىدىكى تەكلىپلەرنى ئويلىشىدىغانلىقى تىلغا ئېلىنغان. 2022-يىلدىكى خىتاي ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىش چاقىرىقى رەت قىلىندى. ئامېرىكىدىكى سپورت ۋايت گېزىتىنىڭ 18-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، كانادا ئولىمپىك كومىتېتىنىڭ باش كاتىپى داۋىد شۇمېكېر خىتايدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى ئېتىراپ قىلغان بولسىمۇ، لېكىن 2022-يىللىق خىتاي ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىش توغرىسىدىكى پىكىرلەرنى رەت قىلغان. بىر قانچە دۆلەتلەرنىڭ سىياسەتچىلىرى خىتاينىڭ خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى تۈپەيلى 2022-يىلى خىتايدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىشقا چاقىرغان. خەۋەردە يەنە ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭ ۋە خىتاي دېموكرات گۇرۇپپىلىرى ۋەكىللىرى خەلقئارالىق ئولىمپىك كومىتېتىنىڭ مەسئۇللىرى بىلەن كۆرۈشۈپ، 2022-يىللىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ يۆتكىلىشىنى تەلەپ قىلغانلىقى تىلغا ئېلىنغان. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىق. مايك پومپېيو. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى باشقا مۇستەبىت ھاكىمىيەتلەرگە ئوخشاشلا ئىنساننىڭ ھاياتىنى ئەزەلدىن قەدىرلەپ باقمىغان. بۇ ھال ئۇنىڭ چوڭ سەكرەپ ئىلگىرىلەش، مەدەنىيەت ئىنقىلابى، تيەنئەنمېن مەيدانى قىرغىنچىلىقى، تىبەت ۋە فالۇن گوڭسى مۇرىتلىرىنى نەچچە ئون يىللاپ باستۇرۇش جەريانىدا خىتاي ھاكىمىيىتى ئاستىدىكى خەلقلەرگە ئېلىپ كەلگەن قورقۇنچلۇق بالايىئاپەتلەردىن مەلۇم. شۇنداق بولۇشىغا قارىماي، ئەركىن دۇنيا بۇ قانلىق تارىخقا كۆنۈپ كەتتى. بىز سۈكۈت قىلىپ تۇرغانلىكى مۇددەتتە، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ سەرخىللىرى ئۆز ھاكىمىيىتى ئاستىدىكى خەلقلەرگە قارىتا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى يۈرگۈزۈشنى داۋام قىلىدۇ. بىز بۇ خىلدىكى رەزىللىكنىڭ داۋاملىشىشىغا يول قويمايمىز. ئەستايىدىل ئويلانغاندىن كېيىن، بۈگۈن مەن شۇنى جاكارلايمەنكى، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ رەھبەرلىكى ۋە كونتروللۇقى ئاستىدىكى خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئۇيغۇرلارنى ئاساس قىلغان ھالدا قازاق ۋە قىرغىزلارنى ئۆز ئىچىگە ئالغان شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارغا ۋە دىنغا ئېتىقاد قىلىدىغان باشقا مىللەتلەرگە قارشى ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتىدۇ. بۇ جاكارنامە پۈتكۈل يەر شارى مىقياسىدا كۆپ يىللىق ئىنچىكىلىك بىلەن تەكشۈرۈپ تەتقىق قىلىشىمىزنىڭ، ھۆكۈمەتلەردىن ۋە غەيرىي ھۆكۈمەتلەردىن تەشكىل تاپقان شېرىكلىرىمىزنىڭ بۇ قورقۇنچلۇق چۈشنى ئىسپاتلىشىنىڭ، شۇنداقلا دۆلەت مەجلىسىدىكى ھەر ئىككى پارتىيىنىڭ قوللىشىنىڭ نەتىجىسىدۇر. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى 2017-يىلدىن ئېتىبارەن شەرقىي تۈركىستاندىكى 1 مىليوندىن ئارتۇق خەلقنى قايتا تەربىيەلەش باھانىسى بىلەن لاگېرلارغا يىغىۋالدى. بىر نەچچە ئاي ياكى بىر نەچچە يىل داۋاملاشقان قارا قويۇق تۇتقۇن قىلىش زامانىمىزنىڭ بۇ گۇلاگ رايونىدا ئادەتتىكى ھادىسىگە ئايلىنىپ قالدى. لاگېر شاھىتلىرى لاگېرلاردىكى باسقۇنچىلىق قىلىش، مەجبۇرىي ئەمگەككە سېلىش، توكقا سوققۇزۇپ جازالاش ئارقىلىق مەجبۇرىي ئىقرار قىلدۇرۇش ۋە نامەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن ئۆلۈپ كېتىش قاتارلىق پاجىئەلەرگە گۇۋاھلىق بەردى. لاگېر سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭ ھالىنىڭ بۇنىڭدىن ياخشىراق بولۇشى ناتايىن. شەرقىي تۈركىستان نۆۋەتتە جورج ئورۋېل تەسۋىرلىگەن نازارەت دۆلىتىنىڭ ئەمەلىيەتتىكى بازىسىغا ئايلىنىپ قالدى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ قورساقتىكى بالىنى مەجبۇرىي چۈشۈرۈۋېتىش ۋە ئاياللارنى تۇغماس قىلىۋېتىش قىلمىشى مېنىڭ شەرقىي تۈركىستاندا قىلىنىۋاتقان جىنايەتلەرنى ئىرقىي قىرغىنچىلىق سەۋىيەسى كۆتۈرۈلدى دەپ قارار چىقىرىشىمنىڭ ئاساسىدۇر. بالىياتقۇغا مەجبۇرىي ئۈزۈك سېلىش قاتارلىق ھامىلىدارلىقتىن توسۇش تەدبىرلىرىمۇ مەۋجۇت. لاگېر شاھىتلىرىدىن بىرى، «ئۇلار بىزنى مىللەت سۈپىتىدە يوق قىلىۋەتمەكچى» دېگەن ئىدى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئۇيغۇر قىز-ئاياللىرىنى خىتايلار بىلەن تويلىشىشقا مەجبۇرلىدى. ئۇيغۇر پەرزەنتلىرىنى ئائىلىسىدىن ئايرىۋەتتى. 2018-يىلدىن 2019-يىلغىچە بولغان مەزگىلدە شەرقىي تۈركىستاندىكى تۇغۇلۇش نىسبىتى 24% تۆۋەنلەپ كەتتى. بۇ مەزگىلدە پۈتكۈل خىتاي مىقياسىدىكى تۇغۇلۇش نىسبىتى ئاران 4.2% تۆۋەنلىدى. ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ھەر قاندىقىنىڭ نىشانغا ئېلىنغان توپقا زەھەرلىك گاز قۇيۇپ بەرگەن بولۇشى ياكى نىشانغا ئېلىنغۇچى توپنى ئوققا تۇتقان بولۇشى شەرت ئەمەس. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئۇيغۇرلار ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىش ھەرىكىتىدە كوممۇنىستىك پارتىيىنىڭ ئەمەلدارلىرى خەلقئارالىق كۆزەتكۈچىلەرنىڭ شەرقىي تۈركىستاندا چەكلىمىسىز ھالدا تەكشۈرۈش ئېلىپ بېرىشىنى رەت قىلىپ، مەزكۇر رايوندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىگە ئائىت ئىشەنچلىك خەۋەرلەرنى يالغانغا چىقاردى. شى جىنپىڭ رېجىمى لاگېرلارنى يەرلىك خەلقنى تەربىيەلەش، تېررورلۇققا قارشى تۇرۇش ۋە نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن زۆرۈر ۋاسىتە دەپ ئاقلىدى. كوممۇنىستىك پارتىيىسى ھەتتا ئۇيغۇرلارنىڭ تۇغۇشىنى چەكلەش قىلمىشىنى ئاياللارغا ھوقۇق بەرگەنلىك دەپ تەشۋىق قىلدى. ئىشنىڭ ھەقىقىتى بۇنىڭدىن نەچچە ھەسسە ۋەھىمىلىكتۇر. خىتاي خەلقىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشى باشقا دىنغا ئېتىقاد قىلغۇچى خەلقلەرنى باستۇرغانغا ئوخشاشلا، ئۇنىڭ ئۇيغۇرلارنىڭ ئېتىقادىنى، مەدەنىيىتىنى ۋە نوپۇسىنى يوق قىلىپ، ئۇيغۇرلارنى خىتايلاشتۇرۇش تىركىشىشىنىڭ ئەمەلىيىتىدۇر. ئامېرىكا بۇ دەھشەتلەرنى ئاشكارىلاشتا، بۇ جىنايەتلەرنى ئىشلەۋاتقانلارنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشتا دۇنياغا يېتەكچىلىك قىلدى. 2019-يىلى مارت ئېيىدا بىز كانادا، گېرمانىيە، گوللاندىيە، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر بىلەن بىرلىكتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆتكۈزۈلگەن بىر قانچە پائالىيەتكە ساھىبخانلىق قىلىپ، ئىنسانلارنىڭ ئىززەت-ھۆرمىتىگە قىلىنغان بۇ كەڭ كۆلەملىك قەبىھ ھۇجۇمدىن دۇنيانى ئاگاھلاندۇردۇق. بىز ئامېرىكىنىڭ تەمىنلەش زەنجىرىنىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان مەجبۇرىي ئەمگەككە يانتىياق بولماسلىقىنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتتۇق. بىز شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشتا قولى بار بولغان يۇقىرى دەرىجىلىك كومپارتىيە رەھبەرلىرىگە جازا يۈرگۈزدۇق. بىز يەنە شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن باستۇرۇشنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئاتىغان تۇنجى دۆلەتمىز. ئامېرىكىنىڭ تۇنجى قېتىملىق دۆلەت ئىشلىرى سېكرېتارى توماس جېففېرسون مۇنداق دەپ يازغان ئىدى: «كىشىلەر كۆپچىلىكى دۈمبىسىدە ئېگەر بار ھالەتتە تۇغۇلغان ئەمەس. ۋە ياكى ئازغىنە كىشىلەر تەڭرىنىڭ مەرھىمىتى بىلەن ئېگەر ئۈستىدە ئولتۇرۇپ، ئاتنى نوقۇيدىغان تۆمۈر بار ئۆتۈك كىيگەن ھالەتتە تۇغۇلغانمۇ ئەمەس.» ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق ھەرىكەتلىرى شەرقىي تۈركىستانغىلا مۇناسىۋەتلىك بولماستىن، بۇ خىل ھەرىكەتلەر يەنە ئامېرىكىنىڭ قۇرغۇچىلىرى تەشەببۇس قىلغان ئىنسانىي قەدىر-قىممەتكىمۇ خىلاپتۇر. ئامېرىكا شەرقىي تۈركىستاندىن كەلگەن ئېچىنىشلىق يىغا ئاۋازلىرىغا قوشۇپ، ناتسىست گېرمانىيىسى رۇۋاندا، بوسنىيە ۋە دارفۇر قاتارلىق ئىرقىي قىرغىنچىلىق يۈز بەرگەن جايلاردىن قايتقان ئەكس سادالارنىمۇ ئاڭلىماقتا. مەن باشقا بارلىق دۆلەتلەرنىڭمۇ ئاشۇ ئېچىنىشلىق يىغا ئاۋازىنى ۋە ئەكس سادالارنى ئاڭلىشىنى، بۇ ئەسىرنىڭ قارا دېغى ھېسابلانغان خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقىغا ۋە ئىنسانىيەتكە قارشى ئىشلىگەن جىنايەتلىرىگە قارشى گۇۋاھلىق بېرىشىنى ئۈمىد قىلىمەن. 2021-يىل 1-ئاينىڭ 19-كۈنى، ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەرىجىدە دەپسەندە قىلغۇچىلارنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشتا دۇنياغا باشلامچىلىق قىلىپ كەلدى. ئامېرىكىلىقلار نيۇرنبېرگ سوتىدىن تارتىپ، 1948-يىلدىكى ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىگە، شۇنداقلا ئاتالمىش ئىراق سۈرىيە ئىسلام دۆلىتىنىڭ يېقىنقى مەزگىلدە يەزىدلەرگە، خىرىستىيانلارغا ۋە باشقا دىنىي ئېتىقادقا ئىگە خەلقلەرگە قارشى يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىقىغىچە بولغان زوراۋانلىقلارغا نىسبەتەن رەزىللىك تەرىپىدىن ئاۋازى بوغۇلغانلارنىڭ تەرەپدارى بولدى. ھەقىقەتنى قانۇن بويىچە ئىدارە قىلىشنى ۋە ئادالەتنى تەشەببۇس قىلغۇچىلار بىلەن بىر سەپتە تۇرۇپ كەلدى. بىز ھەرگىزمۇ بىرەر خەلقئارالىق سوت مەھكىمىسىنىڭ، كۆپ پارتىيىلىك ياكى كۆپ دۆلەتلىك ئورگان، تەشكىلاتلارنىڭ مەجبۇرلىشى ياكى ئۆز دۆلىتىمىزدىكى سىياسىي ئەندىشىلەر سەۋەبلىك بۇنداق قىلمىدۇق. بەلكى ھەقسىزلىككە ئۇچرىغۇچىلارنىڭ تەرەپدارى بولۇش توغرا بولغانلىقى ئۈچۈن شۇنداق قىلدۇق. ھۆكۈمىتىمىز ئۆتكەن 4 يىلدا مېڭە يۇيۇش ۋە ۋەھشىيلەرچە كۈچ ئىشلىتىش ئارقىلىق ئۆز ھاكىمىيىتى ئاستىدىكى خەلقلەرنى ئۇزاق يىللاردىن بېرى دەپسەندە قىلىپ كەلگەن ماركسىزم لېنىنىزم ئىدېئولوگىيىسىنىڭ دالدىسىغا ئۆتۈۋالغان خىتاي كوممۇنىستىك رېجىمىنىڭ ئەپتى بەشىرىسىنى ئېچىپ تاشلاپ، بۇ رېجىمنى ئۇنىڭغا لايىق ناملار بىلەن ئاتاپ كەلدى. ھۆكۈمىتىمىز خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستان زېمىنىدا ياشايدىغان ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان رەزىل سىياسەتلىرىگە ئالاھىدە دىققەت ئاغدۇرۇپ كەلدى. بىز ھەرقانداق دىنىي ئېتىقادقا ئىگە توپلۇملارغا دائىما قاتتىق دۈشمەنلىك بىلدۈرۈپ كەلگەن خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئۇيغۇر قاتارلىق دىنغا ئېتىقاد قىلغۇچى خەلقلەرگە قارشى بارغانچە كۈچەيتىۋاتقان زۇلۇملىرىنى دىققەت بىلەن كۆزىتىپ كەلدۇق. خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەھشىيانە ھەرىكەتلىرىنى ئېچىپ بېرىدىغان قولىمىزدىكى دەلىل پاكىتلار شەرقىي تۈركىستاننى ئىدارە قىلىۋاتقان يەرلىك خىتاي ھۆكۈمىتىنىڭ نەچچە ئون يىللاردىن بېرى ئۇيغۇرلارغا ۋە قازاق، قىرغىز قاتارلىق دىنغا ئېتىقاد قىلغۇچى خەلقلەرگە قارشى يۈرگۈزۈپ كېلىۋاتقان زۇلۇمىنى 2017-يىلى مارت ئېيىدىن ئېتىبارەن كۈچلۈك رەۋىشتە ئاشۇرغانلىقىنى ئىسپاتلايدۇ. خىتاي ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى پەرقلەندۈرۈش ۋە ئۇلارنى تەقىب قىلىش ئۈچۈن لايىھەلەنگەن ھەددىدىن زىيادە ئەخلاقسىزلىققا تولغان غايەت زور كۆلەمدىكى دەپسەندىچىلىك سىياسىتى ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ساياھەت، كۆچمەنلىك، مائارىپ ئەركىنلىكىگە چەكلىمە قويۇپ، يىغىلىش، سۆزلەش، ئىبادەت قىلىش قاتارلىق ئەقەللىي ئىنسانىي ھوقۇقلىرىنى چەكلەپ كەلدى. خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئۇيغۇر ئاياللىرىنى مەجبۇرىي رەۋىشتە تۇغماس قىلىۋەتتى. قورساقتىكى بالىلىرىنى چۈشۈرۈپ يوق قىلدى. ئۇيغۇرلارنى يات مىللەتلەر بىلەن توي قىلىشقا مەجبۇرلاپ، ئۇيغۇر پەرزەنتىنى ئائىلىسىدىن ئايرىۋەتتى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئەمەلدارلىرى خەلقئارالىق كۆزەتكۈچىلەرنىڭ شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىشىغا يول قويمىدى. شەرقىي تۈركىستاندا ئەھۋالنىڭ ناچارلىشىۋاتقانلىقىغا ئائىت ئىشەنچلىك خەۋەرلەرنى يالغانغا چىقىرىش بىلەن بولدى قىلماستىن، ئۇيغۇرلارنىڭ ياخشى مائارىپ تەربىيىسى بىلەن بەختلىك ياشاۋاتقانلىقى، ئۆزىنىڭ تېررورغا قارشى تۇرۇپ ئاياللارنىڭ ھوقۇقىنى كۈچەيتىۋاتقانلىقى، ئۇيغۇرلارنى نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش كويىدا بولۇۋاتقانلىقى قاتارلىق قۇرۇق سەپسەتىلەرنى بازارغا سالدى. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي كوممۇنىستىك رېجىمى ئۆز ھاكىمىيىتى ئاستىدىكى خەلقلەرگە ۋەھىمە سالغۇچى ئۇچۇرلارنى تارقىتىپ، ئۇيغۇرلارنى زەھەرلىك ئۆسمە دەپ تەسۋىرلىدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى كومپارتىيە كادىرلىرىنى زەربە بېرىش ھەرىكىتىگە ساداقەتمەنلىك بىلەن ئىشتىراك قىلىشقا رىغبەتلەندۈرۈپ، ئۇلارغا زىرائەتلەر ئارىسىغا يوشۇرۇنۇۋالغان ياۋا ئۆچەپلەرنى بىرمۇ بىر يۇلۇپ يوق قىلىمەن دېسىڭىز يوق قىلالمايسىز. ئۇلارنىڭ ھەممىسىنى تۈپ يىلتىزىدىن يوق قىلىش ئۈچۈن خىمىيىلىك دورا چېچىش كېرەك، دەپ يوليورۇق بەردى. ئىتتىپاقداش دۆلەتلەر ناتسىستلار جازا لاگېرىدىكى دەھشەتلەرنى ئاشكارىلىغاندىن بېرى، ھەرگىز قايتا يۈز بەرمىسۇن سۆزى مەدەنىيەتلىك دۇنيانىڭ بۇ خىلدىكى كۈلپەتلەرگە قارشى چاقىرىقى بولۇپ كەلگەن ئىدى. بىر يىرگىنچلىك جىنايەت بىزنىڭ ئۆتمۈشتە كۆرگىنىمىزدىن پەرقلىق بولۇپ قالغانلىقى ئۈچۈنلا ئۇنىڭ يىرگىنچلىكلىكى تۆۋەنلەپ قالمايدۇ. شۇ ۋەجىدىن بۈگۈن مەن تۆۋەندىكىلەرنى قارار قىلدىم. بىرىنچى، مەن قولغا چۈشۈرگىلى بولىدىغان دەلىل-ئىسپاتلارنى ئىنچىكىلىك بىلەن تەكشۈرۈپ تەتقىق قىلغاندىن كېيىن، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ رەھبەرلىكى ۋە كونتروللۇقى ئاستىدىكى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى ئاساس قىلغان ھالدا ئۇيغۇرلارغا ۋە دىنغا ئېتىقاد قىلىدىغان باشقا مىللەتلەرگە قارشى جىنايەتلەرنى ئىشلەش ئارقىلىق ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىگەنلىكىنى جاكارلاشنى قارار قىلدىم. خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى 1 مىليوندىن ئارتۇق ئىنساننى خالىغانچە تۇتۇپ سولاپ، ئۇلارنى ئەركىنلىكتىن مەھرۇم قويۇش ۋە قىيىن قىستاققا ئېلىش، مەجبۇر ھالدا تۇغماس قىلىۋېتىش، مەجبۇرىي ئەمگەككە سېلىش، خەلقنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكى، سۆز ئەركىنلىكىنى ۋە ھەرىكەت ئەركىنلىكىنى قاتتىق چەكلەش قاتارلىقلاردىن ئىبارەت. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىنكى نيۇرنبېرگ سوتىدا ئۇرۇش دەۋرىدىكى قىرغىنچىلىق يۈرگۈزگۈچىلەر ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دەپ ئەيىبلىنىپ سوتقا تارتىلغان بولۇپ، شۇ دەۋردىكى قىرغىنچىلىق يۈرگۈزگۈچىلەر ئىشلىگەن جىنايەتنىڭ ئەينىسى شەرقىي تۈركىستاندا بۈگۈن يۈز بېرىۋاتىدۇ. ئىككىنچى، قولغا چۈشۈرۈش مۇمكىن بولغان دەلىل-پاكىتلارنى ئىنچىكىلىك بىلەن تەكشۈرۈپ تەتقىق قىلغاندىن كېيىن، مەن شۇنى جاكارلايمەنكى، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ رەھبەرلىكى ۋە كونتروللۇقى ئاستىدىكى خىتاي خەلق جۇمھۇرىيىتى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ۋە باشقا مۇسۇلمان خەلقلەرگە قارشى ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتىدۇ. مەن بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى داۋاملىشىۋاتىدۇ دەپ قارايمەن. شۇنداقلا بىز خىتاي كوممۇنىستىك پارتىيىسى دۆلىتىنىڭ پىلانلىق رەۋىشتە ئۇيغۇرلارنى يوق قىلىۋېتىشكە تىركىشىۋاتقانلىقىغا شاھىت بولۇپ تۇرماقتىمىز. دۇنيادىكى ئىككىنچى كۈچلۈك ئىقتىسادقا، ئەسكىرىي كۈچكە ئىگە بولغان، سىياسىي جەھەتتىن كۈچلۈك بولغان خىتاي دۆلىتىنى باشقۇرۇۋاتقانلار ئۆز دۆلىتىنى دۇنياغا لىدېرلىق قىلغۇچى دۆلەت دەپ جار سېلىپ، خەلقئارالىق سىستېمىنى ئۆز خاھىشى بويىچە قايتا قۇرۇپ چىقىشقا تىپىرلاۋاتقان بولسىمۇ، ئۇلار ئۆزلىرىنىڭ مەجبۇرىي رەۋىشتە ئاسسىمىلياتسىيە سىياسىتى يۈرگۈزۈۋاتقانلىقىنى، ئاقىۋەتتە دىنغا ئېتىقاد قىلغۇچى ئاجىز بىر مىللەتنى يوق قىلىۋېتىش ئۈچۈن تىركىشىۋاتقانلىقىنى ئېنىق رەۋىشتە ئىپادىلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنى ئۆزى قارا قويۇق تۇتقۇن قىلغان بارچە شەخسلەرنى دەرھال قويۇۋېتىشكە، تۇتۇپ تۇرۇش لاگېرلىرىنى دەرھال تاقاشقا، كىشىلەرنى ئۆيلىرىگە بەند قىلىشتىن قول ئۈزۈشكە ۋە مەجبۇرىي ئەمگەككە خاتىمە بېرىشكە، مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش، مەجبۇرىي ھامىلە چۈشۈرۈۋېتىش، مەجبۇرىي تۇغۇت چەكلەش ۋە بالىلارنى ئائىلىسىدىن ئايرىۋېتىش قاتارلىق مەجبۇرىي رەۋىشتە نوپۇسنى كونترول قىلىش قىلمىشلىرىدىن قول ئۈزۈشكە چاقىرىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنى ئىنسانلارنى ھەر خىل شەكىلدە قىيىن-قىستاققا ئېلىشتىن يېنىشقا، لاگېرلارغا سولانغانلارنى خارلاشنى توختىتىشقا، شەرقىي تۈركىستاندىكى ۋە خىتاينىڭ ھەر قانداق يېرىدىكى ئۇيغۇرلارغا ۋە باشقا دىنغا ئېتىقاد قىلغۇچى خەلقلەرگە زىيانكەشلىك قىلىشتىن قول ئۈزۈشكە، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا ۋە زۇلۇم كۆرگەن باشقا مىللەتلەرگە ساياھەت قىلىش ۋە كۆچمەن بولۇش ئەركىنلىكىنى بېرىشكە چاقىرىدۇ. بىز يەنە يۇقىرىقىدەك جىنايەتلەرنى يۈرگۈزۈشتە مەسئۇلىيىتى بولغان شەخسلەرنى جاۋابكارلىققا تارتىشتا بارچە قانۇنىي گەۋدىلەرنى ئامېرىكىنىڭ بۇ ھەقتىكى تىرىشچانلىقىغا ھەمدەمدە بولۇشقا چاقىرىمىز. مەن ئامېرىكا دۆلەت ئىشلىرى مەھكىمىسىنى شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان جىنايەتلەرگە مۇناسىۋەتلىك دەلىل-ئىسپاتلارنى توپلاشقا ۋە تەكشۈرۈشكە يېتەكلىدىم. شۇنداقلا قانۇن يول قويغان دائىرىدە مەزكۇر دەلىل-ئىسپاتلارنى مۇناسىۋەتلىك ئورگانلارغا ۋە خەلقئارا جامائەتچىلىككە يەتكۈزدۈم. بۇ جەھەتتە ئامېرىكا سۆز ۋە ئەمەلىي ھەرىكەتتە بولدى. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا رىياسەتچىلىك قىلغان خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئەمەلدارلىرىغا ۋە بۇ زۇلۇمغا ھەمدەم بولغان خىتاي دۆلەت ئىگىلىكىدىكى كارخانىلارغا قارشى جازا يۈرگۈزدى. ئامېرىكا خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ۋە باش رەئىس شى جىنپىڭنىڭ گۇڭگىلاشتۇرۇش، ئۆز سەنىمىگە دەسسىتىش ۋە مەجبۇرلاش ۋاسىتىلىرى ئارقىلىق يوشۇرۇشقا ئۇرۇنغانلىرىنى ئېچىپ تاشلاش ئۈچۈن پۈتۈن كۈچى بىلەن تىرىشتى. بېيجىڭنىڭ شەرقىي تۈركىستاندا قىلغان جىنايەتلىرى ئۇيغۇرلارغا، خىتاي خەلقىگە ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مەدەنىي خەلقلەرگە قىلغان ھاقارەتتۇر. بىز خىتاينىڭ جىنايەتلىرىگە سۈكۈت قىلمايمىز. ئەگەر خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئۆز پۇقراسى ھېسابلايدىغان خەلق ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈشىگە يول قويۇلسا، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ يېقىن كەلگۈسىدە تېخىمۇ قاپا يۈرەكلىك بىلەن ئەركىن دۇنياغا قارشى نېمىلەرنى قىلىدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلىپ باققايسىلەر.